بے نظیر والے احساس والے ہن کہہ رہے 12000۔ تریمتیں ملدیاں پن کوٹ چھٹے۔ وچ ہک ٻڈھڑا وہیں پیٹھے۔ بغیر ݙندے ہوئی میں، 85 ماڈل ہا تقریباً۔ ہاں ݙاݙا توں کیݙے آیا ودیں؟ ہاں عورتیں دے پیسے۔ ݙاݙا ہاں میں کوئی ݙیو، میرے ناں جمعہ، میکوں پیار کنے کلثوم سݙن۔ مہربانی۔ کریندی ہے اور کھلݨ، ٻٹ، مذاق۔ تے اڄ اے سارے نال موجود ہن امجد بھائی، تے تہاکوں شاعری سݨسن، تساں اپݨا توجہ کریسو اور کمنٹ وی کریسو تے ایندے بارے ݙسیسو، ایندی شاعری دے بارے۔ جی بھرا، کجھ نہ کجھ ایویں سݨا ݙیسو دوستاں کوں۔ یس۔ میں ہک ݙوہڑا۔ بسم اللہ۔ تیں آلی جھوک تے رونق نہیں، اوویں جھوک تے لوک تاں آئے رہندن۔ تیں آلی جھوک تے رونق نہیں، اوویں جھوک تے لوک تاں آئے رہندن۔ کم کار جہان دے نہیں رکدے، کم کار جہان دے تھئے رہندن۔ سک ڳیاں ہن ٻیریں مونجھ کنوں، آ ݙیکھ کماݨے لائے رہندن۔ منجھیں سݙ سݙ امجد تھک پوندین، تیݙی مونجھ توں پھل وی پئے رہندن۔ ہک ٻیا ݙوہڑا جو ساکوں چھوڑ تے بھانویں جتھ وسدے، جتھ وسدا پئے خوشحال وسے۔ جݙاں ساݙا ہا بس ساݙا ہا، ہݨ ہر دا ہے جئیں نال وسے۔ نسی ہک پل قرب دا دان کیتا، بھانویں ݙے ڳئے قرب دے کال وسے۔ دل امجد روز دعائیں منگدے، اوندی جھوک وسے، اوندا مال وسے۔ ہک ٻیا ݙوہڑا جو جیڑھے نکھڑے بس مکلاوے ہا، ساکوں بے شک نال نہ نیوے ہا۔ ݙو ݙینہہ دی یاری ہئی جے کرنا، ساݙا یار سݙیوے ہا۔ کینجھے یار ہاسے کجھ سوچے ہا، پچھیں بے شک جتھ ونڄ جیوے ہا۔ ارمان ہے امجد کھلدا ڳئے، اوکوں کجھ احساس تاں تھیوے ہا۔ جو بھانویں گھر دے کم ہن نہ مکدے، سجھ نال مکائے می سئیں اوسی۔ گھا ݙے تے مال کوں ݙوہ آئیاں، وت مال پلائے می سئیں اوسی۔ چاہ جوڑ تے واندی تھئی جو ہاں، وت کھیر ڄوائے می سئیں اوسی۔ میݙی امجد کھل نہ کھڑدی ہئی، گھر ڈھیر سجائے می سئیں اوسی۔ اور جیڑھے نکھڑے، سوری جو، ہک ٻئے دے نال ناراض جو تھیوں، ہک ٻئے دے نال الایا نئیں۔ او کتھ وسدے، میں کتھ وسداں، ہک ٻئے دا حال ونڈایا نئیں۔ کجھ آپ وی ضد اچ آ ڳئے ہیں، کجھ سیت نصیب بھڑایا نئیں۔ ایویں رہندے امجد رہ ڳئے ہیں، میں ٹر نہیں ڳیا، او آیا نئیں۔ جو ہک ٻئے دے نال ناراض جو تھیوں، ہک ٻئے دے نال الایا نئیں۔ او کتھ وسدے، میں کتھ وسداں، ہک ٻئے دا حال ونڈایا نئیں۔ کجھ آپ وی ضد اچ آ ڳئے ہیں، کجھ سیت نصیب بھڑایا نئیں۔ ایویں رہندے امجد رہ ڳئے ہیں، میں ٹر نہیں ڳیا، او آیا نئیں۔ جو ہک جھوک دا واسی وسدا پئے، ہک آپ اے ݙوجھی جھوک ہیسی۔ جے روندے تاں کوئی ڳالھ ہوسی، بک کم کوئی رووݨ نال نسی۔ میں آکھیے حال ݙے کیوں روندیں، آہدے دل ہے کہیں دے نال پھسی۔ کل امجد جھوک تے ول جو ڳیاں، نہ آپ ݙسے نہ جھوک ݙسی۔ جو بن مقصد رس تے انج نہ تھی، کوئی ڳالھ ݙسئی ونڄ مر ونڄݨے۔ بن مقصد رس تے انج نہ تھی، کوئی ڳالھ ݙسئی ونڄ مر ونڄݨے۔ ونڄی راہ وچ مندری رول سٹیں، فی الحال تاں چئی ونڄ مر ونڄݨے۔ چلو ہتھ جتنی اوقات نہیں، آ پیر چمئی ونڄ مر ونڄݨے۔ ایویں رس تے امجد نہ نکھڑوں، ہک وار الئی ونڄ مر ونڄݨے۔ نظم۔ ماء کتلا پیار کریندی اے، ماء ڈھیر محبتیں والی اے، ماء پتر دے پچھوں ڳالھی ہے۔ واہ واہ، کیا شعر ہے یار، واہ، کمال ہے۔ ماء کتلا پیار کریندی اے، ماء ڈھیر محبتیں والی اے، ماء پتر دے پچھوں ڳالھی ہے۔ کل روٹی کھمدیں چلھے تے ہیں ڳالھ تے ہے بس جھیڑا تھیا، اڄ میݙا مکھݨ تھوڑا ہے، میں اڄ ہݨ روٹی نئیں کھاندا، میں تھوڑی دیر وی نئیں ٻہندا۔ پا بستہ کچھ ٹر پوندے، ماء چڑھی تھوٻی چھوڑ کرائیں بھڄ پوندی پتر دے پچھوں ہے۔ پہلے پتر سکول نکل ویندے، تھیندا ماء دا مونجھا دل ویندے۔ کوئی ٻال سکول جو ویندا ہے، ماء اوکوں آپ سݙیندی اے، اوکوں سب ڳالھیں سݨویندی اے۔ میݙا پتر اڄ گھروں رس تے ڳئے، اوکوں اے ڳالھیں سݨوا ݙیویں۔ ہک روٹی وچ ہئی ساڳ ذرا، میݙے بکھے ٻال کوں چا ݙیویں۔ میں ہک ٻی نظم۔ ہاسے چھوٹے ذہن وی چھوٹے ہن، میں اماں نال جو رس پیا ہم، میکوں داݨے چا ݙے شئے گھندا ہئی، کاوڑ رووݨ پئے ڳیا ہم، ایویں دھوڑ مٹی وچ ڈھہہ ڳیا ہم۔ میکوں اماں پہلے پیار ݙتے، میݙا ٻچڑا داݨے نہ چائی۔ میں پاڳل ہم پچھیں آکھ ݙتم، شالا اماں مردی مر پوویں، پچھیں اماں دڑکے ڈھیر ݙتن۔ کھڑ رات دی ماء پئی امدی ہے، تیکوں گونی وچ میں پا ݙیساں۔ میں ݙر توں ہامی دھاڑ ماری، میکوں اماں چم تے چاتا ہا۔ ہامی آکھیا داݨے نہ ہوون، چا امڑی کچھ اچ پاتا ہا۔ واہ واہ، واہ واہ، بہت خوب، بہت۔ غزل دے شعر کوں۔ بسم اللہ۔ جے او وسرسی اے خیال امدن، نہ مونجھ مرسی اے خیال امدن۔ ساکوں چھوڑݨ دے خیال اوندے، او کئیں دا بݨسی اے خیال امدن۔ واہ واہ۔ کݙاہیں خوشیاں کوں نال گھن تیں اے سجھ ابھرسی اے خیال امدن۔ میکوں کتلا کوئی پیار ݙیندے، اوکوں نظرسی اے خیال امدن۔ نہ جھوک بچسی بغیر تیݙے، نہ مال چرسی اے خیال امدن۔ جݙاں تیں امجد دا ساتھ چھوڑیا، کیویں گزرسی اے خیال امدن۔ جو ٻی غزل دے شعر۔ جھیڑے لیندیں ایں نہیں ہوندا۔ یار روویندیں ایں نہیں ہوندا۔ ادھر سئیں۔ جھیڑے لیندیں ایں نہیں ہوندا۔ یار روویندیں ایں نہیں ہوندا۔ سچا پیار ہے سچ الویندے، کوڑ مریندیں ایں نہیں ہوندا۔ جیرھا ساکوں ݙیکھ تے سڑدے، ہوں ݙو ویندیں ایں نہیں ہوندا۔ واہ واہ، کیا بات ہے۔ پیار ہے امجد، ملݨا ہی پوندے، واہ۔ گھٹ الویندیں ایں نہیں ہوندا۔ واہ واہ واہ۔ جھیڑے لیندیں ایں نہیں ہوندا، یار روویندیں ایں نہیں ہوندا۔ مہربانی سر۔ شکریہ دوستو، شکریہ دوستو، بڑی مہربانی۔ اے ہن امجد امدانی صاحب اپݨی بہترین شاعری پیش کریندے پئے ہن۔ حاجی اختر سئیں وی ساݙے نال ہن، انہاں کجھ نہ کجھ تہاکوں ایویں سݨا ݙیسن ہک ادھ کلام، تے ولا مائیک ݙوجھے نال چاچے دے حوالے کریسن۔ ساکوں چاچا سئیں وی کجھ نہ کجھ اپݨی ٻٹ مذاق، کھل رونق، زندگی دا حال حویلا ݙیسی تاں مزہ آویسی۔ حاجی صاحب ایویں کجھ نہ کجھ پڑھ کے ولا بے حد شکریہ سارے سڄݨیں کوں محبت، بالخصوص میں تھورائت جناب بلے خاں کھرئی دا۔ اے اوندی دکان تے بکھروا ٻیٹھے ہیں سڄݨو۔ ایں زندگی دا کوئی پتہ نہیں، محبتاں ونڈیندے رہ ونڄو، سڄݨیں کوں کھلیندے رہ ونڄو۔ اوں اپݨا آٹھیا نہیں رادھا، تیݙی تار جوار دا ٻہوں پچھدے۔ اوں اپݨا آٹھیا نہیں رادھا، تیݙی تار جوار دا ٻہوں پچھدے۔ جیرھی ہر کہیں دی البیلی ہے، تیݙی سس مردار دا ٻہوں پچھدے۔ تیݙے کول ہمسائیں کوں دعائیں ݙیندے، ایویں چار چودھار دا ٻہوں پچھدے۔ جئیں چھیکڑ تئیں پیا ساتھ ݙتے، تیݙے عبرت شعار دا ٻہوں پچھدے۔ اور ݙیکھو، او ہووے روسی ڈیزل پی تے وی نہ چھکے ہل ساݙے کہیں لیکھے۔ کھڑ داݨے چڳے ایں کھوکھے، ونڄے اوݙے رل ساݙے کہیں لیکھے۔ اساں ݙوہیں چٹے کھیر ہیسے، ݙیوے کالے پھل ساݙے کہیں لیکھے۔ ہووے عبرت 70 سالیں دی، کھڑے میک اپ مل ساݙے کہیں لیکھے۔ دوستو، آخری قطعہ۔ نہ مال خستہ چئی ودے، لٹ پھر دا رستہ چئی ودے۔ اونویں تاں ہے چھیویں مگر ݙاہویں دا بستہ چئی ودے۔ میں بلے خاں کھرئی کوں استعمال کریساں کہ او اپݨا کجھ رنگ ورتیسن، اساکوں ݙسیسن کہ اساݙی یوٹیوب دی محنت کیویں چلدی پئی ہے تے اپݨے علاقے دا تعارف کریسن کہیں ڳالھ دے نال۔ واہ بھائی واہ۔ السلام علیکم ادا۔ ادا اختر حسین عبرت دی طرفوں ساکوں تھوڑا جیہا ٹائم ملے، ٻیا دوست وی ہا سی، امجد خان وی ہا، ایویں سارے دوست مل کے پروگرام بݨیندے پئے تھے۔ میری جاہ اتے نے مہربانی کیتی اڄ۔ اتے پروگرام اللہ کرسی چنڳا ہی رہ ویسی۔ تے ہیں کنے علاوہ میں کیا کوئی تہاکوں کجھ سݨاواں کیا ہے؟ کوئی لطیفہ؟ باقی آ سی ہک جیڑھے ٻیٹھا ہم غفار صاحب، تقریباً ہک the time ہا، مطلب سادہ دور ہا، میری تقریباً عمر ہیں ٹائم ہے 55، 56 سال۔ ماشاءاللہ۔ شادی نویں تھی وی، تریمت چکی دے اتے ٻیٹھی، سویرے جنگی جہاز ہن ٹپن تقریباً 12، 1 وڄے۔ اوں ویلے اے اسو مہینے ٹریننگ کریندے ہن، جنگی جہاز ہݨ چھوڑ ڳئے۔ او جیویں امدن اکھ بھرکݨ دی دیر تھیندی، گم تے ودن، تریمت منٹ آ ڳئی سامݨے۔ درکدی ٻاہروں نکھتی، اے وت کیا تھئے؟ میں کہیا چندر کوں دیر تھی ڳئی، او ٻال کیتی ویندا۔ آکھے تیکوں وت بھیݨ دی بد دعا کھا ڳئی۔ اچھا، ایویں ہوندی ہے بٹ مذاق سے۔ ول سی، ایویں بٹ مذاق چلدی رہ ویندی سی۔ مولا سائیں۔ ایہو جی مطلب ہووے پئی۔ ہووے پئی، کالے، ہووے پئی، مسئلہ۔ کالے شاپر ہی نہیں ہویا۔ ہووے نا، مسئلہ کیا؟ ہاں، فورٹ مرونی تاں سی، اور رات کوں پہلی دفعہ نیندا پیا، میکوں کوئی پتہ کائے نا۔ اپݨی ہوسی۔ اے سادی شودی میں بھیݙے رنگی ہے، او تساں جلے ݙیکھ گھنو۔ ولا یار، اوندا وٹا چنڳا بھلا، میں بھیݨ ݙتی ہامی، او کنڈا ݙٹھا۔ ارمان ہے۔ او بس۔ ایویں نہ صحیح۔ بات ڳالھ آ ڳیا۔ ابراہیم صاحب دی گوار تو بس ڳئے ہو نہیں، جا۔ پہلے تاں ڳئے پہاڑ دے اورلے، جیلے ترٹی روڑی کنے ڳیوں، اے وت کیا ہے؟ میں کہیا نواز شریف بݨوائی آوے، انجے وݙے پیسے آنے کنے۔ پہاڑ کوں نہ ݙٹھی ہوندی ہے نا، پہلے اوندے سامݨے کوئی منظر ہے قیمتی۔ جی ہاں۔ اڳوں تے جیلے ڳیوں نواز شریف بݨوائے۔ ولا اسیں ایں کنے، اوں کنے ڈھیر پیسے ہن۔ فورٹ منرو لنگھ ڳیوں۔ ولا اسیں بیرے کوں آکھیے تے روٹی او ݙتی ہے، چھوٹا ٻچہ ہا۔ روٹی جیلے او ݙے کنے ول ویندا ہا، اے کوں پہلی دفعہ ڄلی ودی ہوٹل دے اتے۔ دھوٻی دے لتھے وچ کھادی کھڑی تنور دی روٹی تے ہوٹل دی کائنا کھادی ودی، پہلی دفعہ کھمدی ودی ہے۔ واہ واہ۔ ول سیاں ولا واپسی تے ہݨ میری اے کوں تومی موڑ دے اتے بوتل پلائی ونڄاں، آخری او گرمی ہے تے آئے گھر کھڑے ہوں۔ لہے نا، ہا ہا لہندی پیاں، وے اتری لائے بوتل بھی ہوں گرمی، ہا ہا لہندی پیاں، اڈے ہی جنگاڑ آ ونڄے۔ میں ݙیکھ اللہ ہک کݨا منٹے ڳنڈھڑی چنڳی ویلی ہک اڳوں رکھی ٻیٹھی ہے۔ اے کیا ہے؟ شبیرے واسطے روٹی چائی ودی ہاں۔ پتہ ہوٹل والا نہ ولا گھنے آ اترا۔ چھوہرا بدتمیز، پتہ چاہندا پتہ کائنا۔ ایہو جی ہے سہی۔ جا، ملا سیاں ایویں جا او ٻئے دفعہ نہیں تے میں شہر جامپور۔ ملا سیاں جامپور جیڑھا نہیں تے میں ہݨ میری ٻی اڳوں تے ٻی ڳالھ کجھ کائن وی کر سڳدا، ایہو جی مقام دے اتے ٻیٹھے ہوندا ہے۔ تے ہک میری سنگھ کوں ہو سڳدا ہے کڑھائی دا سٹکا کڈھواواں۔ سٹکا کڈھواواں۔ اڳوں تے نہیں ویندا۔ ملا سیاں جیڑھے ویلے سڑک کنے لہݨ ٻیٹھوں، میں کہ جتی تے لاہ رکھ، ممکن ہے ہوٹل والے نہ پاوݨ ݙیندے، ممکن ہے کہ جتی نہیں پاوݨ ݙیندے۔ جتی اتھے سڑک دے اتے، وݙی سڑک دے اتے لاہ رکھی، وݙی ضلع والی دے اتے۔ ݙیہدا کھڑاں ہک ریڑھے والا ایݙے چھکی ڳئے، پیزا رکھ ایݙے چھکی ڳئے۔ اتھے جیلے نے ٻیٹھوں میں آرڈر کیتے میں، چھوہر نکڑا نال اپݨا۔ تے ادھ کلو the order کیتے میں، جیڑھے ویلے چائی آندے ہن، او تاں ہوں کڑھائی دے وچ آندے ہن، او تاں کالی دھوں ہوندی، ٻٻریں دے رنگ وچ ہوندی ہے۔ اے وت کہیں جی حرام کھاوݨی آندی ٻیٹھی، جن تغاریں دے وچ گوشت آندے ہن۔ سادہ ڳالھ ہے۔ پہلی دفعہ ݙیہدی پئی نا سئیں۔ مولا سئیں، او جیلے چکھݨ پئے ڳئے کہ بندے کوئی ہن چنڳے تے صاف ستھرے کائنی۔ میں کہ ٹھیک ہے، بہترین روٹی کھاؤ تے مزہ آویسی۔ روٹیاں رکھی نے، اڳوں ٹشو پیپر تاں رکھے نے۔ اے وت کیݙے کرن؟ اے وت میں کہ فارمی ککڑیں دے اتوں شہر دے وچ کھاوݨے بندے نہ تے بندے کوں بد ہاضمہ تھی ویندے۔ اوہ چند منٹ گزرے، روٹی کھادی ٻیٹھا تے ہک دفعہ منٹ ایویں کریندی ٻیٹھی ہے۔ اوہ اتری کیا ہے کہ تیرا ہی صحیح، اوہ چھوہر کوں اتھاؤ ݙیوی۔ ٹشو پیپر ٹھوکی ٻیٹھی ہے۔ ٹھیک ہے، بس۔ سادے ٹشو پیپر، ہاں، نو ٹشو پیپر، پاݨی دا ادھ گلاس مارے، میں اڳوں تے تین اکھیں ولیاں جا دے اتھے۔ ٹھیک ہے۔ مہربانی سنگت، ایویں کترا کھلاوݨ واسطے پروگرام بݨائے سے۔ مہربانی۔ میں لطیفہ یاد ہے۔ ہاں۔ اور میں کو ایک 5 منٹ۔ تے چوک تے جمپ آپ پہ روݨا ودا تے آپ نے دہائی ݙتی۔ وہی والی ڳالھ سݨی ودا۔ بے نظیر والے پیسے ملدے پن ٻڈھڑیں کوں۔ پیسے کتنا روپے لے لو؟ بے نظیر والے احساس والے ان کہہ رہے 12,000۔ تریمتیں کوں ملدے پن کوٹ چھٹے۔ وچ ہک ٻڈھڑا وہیں پیٹھے۔ بغیر ݙندے ہوئی میں، 85 ماڈل آ تقریباً۔ ہاں ݙاݙا توں کیݙے آیا ودیں؟ ہاں عورتیں دے پیسے۔ ݙاݙا ہاں میں کوئی ݙیو، میرے ناں جمعہ، میکوں پیار کنے کلثوم سݙن۔ مہربانی۔ دوستو، اڄ دا کھلاوݨا پروگرام اپݨی بارگاہ چ منظور تے مقبول فرمیسو چا۔ انشاءاللہ وت نویں ویلے دے نال، نویں پروگرام دے نال اختر عبرت تے غفار بھگلاݨی حاضر خدمت تھیسن۔ ایں ٹائم محبتاں اور حاضری۔